ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے میرپورخاص میں خبر دیندا ہوں تو میرپورخاص میں سندھ پیپلز اسٹوڈنٹس فیڈریشن میرپورخاص پاران سپاف سندھ جے نائب صدر دريا خان مري جي اڳواڻي ۾ لاڙڪاڻي جي چانڪا ميڊيڪل ڪاليج ۾ نوشين قاظمي جو هاسٽل ۾ لاش هٿ اچڻ واري واقعي خلاف احتجاجي مظاهرو ڪيو. احتجاج ۾ شفاف اڳواڻ زوئب مري، امير جان مري ۽ ٻن جو وڏو انگ شامل هو. ان موقعي تي دريا خان مري ميڊيا سان ڳالهائيندي چيو تو نوشين قاظمي جي واقعي خلاف سخت لفظن میں مذمت کریوں تھا ۽ نوشين قاظمي واقعي خودڪشي نه پر قتل ہے. ان حکومت سان مطالبو کريون تھا تو نوشين قتل واري واقعي جي ملوث جوابدارن کي گرفتار ڪيو وڃي، شاگرد يونين کي به بحال ڪيو وڃي. مزيد خبرون اور تفصيلات کي لئي وزٽ ڪريں هماري ويب سائيٽ www.awaminewshd.com.